مستونگ ءَ بشی ہورانی چارمی اسپیل ءَ تباہی ءِ درستیں ریکارڈ پروشتگاں۔ مستونگ ءِ دمگ کاریز نوت ءَ درستیں لوگ آپ ءَ برتگ۔ مہلوک بے سر ءُ سامانی ءِ جاوراں گوں ڈن ءِ سر ءَ کپتگ۔ مہلوک وتی چیر ترتگیں سامان ءَ وتی کمک ءَ وت کشگ ءَ انت۔ کوہلو، ہستی ہور ءُ ہاراں باز اثرمند کتگ۔ طوفانی ہور ءَ پد اثرمندانی جنجال گیش بوان انت۔ مہلوک ءِ کٹ ءُ کمائی ہم ہار ءِ ارجان بوتگ۔ اے وہد ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سر ءَ کپتگ ءُ کمک ءِ راہ چار انت۔ مواصلاتی نظام دراہگاں دروگون بوگ ءِ سبب ءَ اثرمند گیش تکانسر انت۔ کوہلو ءِ ہار آماچیں مردمانی کمک کنوک نیست، اثرمند زہرشانی کنگ ءَ لاچار انت۔ ہار ءَ چہ اثرمندیں مردماں ڈسٹرکٹ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ سرکار ءِ نیمگا مارا ہچ وڑیں کمک رسگا نہ انت۔ مئے درستیں لوگ ءُ جاگہ ءُ سامان ہار ءَ وتی ارجان جتگ۔ ما گوں نگیگیں جاوراں ڈن ءِ سر ءَ کپتگیں۔ قلات ءَ طوفانی ہور ءَ 50 سالی ریکارڈ پروشتگ۔ بازیں دمگ ہار ءَ سرجما تباہ کتگ۔ مواصلاتی نظام تباہ انت۔ ٹیوب ویل آپ ءَ برتگ۔ گیس ءُ لین ہم دمگ ءَ بیگواہ انت۔ اثرمند کمک ءِ راہ چار انت۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ خضدار ءَ طوفانی ہور ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ چھت ءُ دیوالانی کپگ ءِ سبب ءَ بازیں مردم بے لوگ بوتگ۔ خضدار ءِ دمگ کرک ءَ یکشلیں ہورانی سبب ءَ نیزگاریں مردم ڈن ءِ سر ءَ کپتگ۔ سندھ ءُ بلوچستان ءَ گوں ہمگرنچ کنوکیں مزن دگ ہم پرشتگ۔ چرشی سبب ءَ مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ جیکب آباد ءِ نزیک سیم نالے ءَ 100 فٹ ءِ ترکے مان اتکگ، چرشی سبب ءَ آپ کجگاں پترتگ۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ بلوچستان ءِ نیمگ ءَ ترندیں ہورانی سبب ءَ سیم نالہ ءَ آپ ءِ زور گیش بوتگ، چرشی سبب ءَ نالے ءَ ترک مان اتکگ۔ جیکب آباد ءَ ورنا ءِ ٹپ ءُ ٹوریں لاشے دست کپتگ۔ تھانہ سول لائن ءِ سیمسرا اسٹیشن روڈ ءَ پولیس ءَ دست ءُ پاد بستگیں لاشے دست گپتگ۔ لاش اژدری کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ برگ بوتگ۔ لاش ءِ پجار پرویز شیخ ءِ نام ءَ بوتگ۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اپوزیشن جلسہ بہ کنت ءُ ما ہار آماچیں مردمانی کمک ءَ کنیں۔ ہار آماچیں مردمانی درداں برابر ہواریں۔ مئے اولی ترجیح ہار آماچانی کمک کنگی۔ دنیا ءِ ہچ سرکار اے رنگیں قدرتی آفت ءِ مقابلہ ءَ اے وڑ ءَ کت نہ کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ عمران خان ءِ ہلاف ءَ توہین عدالت کیس ءَ لارجر بینچ جوڑ کتگ۔ لارجر بینچ ءَ جسٹس محسن اختر کیانی، جسٹس میاں گل حسن اورنگزیب، جسٹس بابر ستار ءُ جسٹس طارق محمود ہوار انت۔ چرشی ءَ پیسر جسٹس محسن اختر کیانی ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ بنداتی کیس گوش داشتگ۔ سئے باسکی لارجر بینچ ءَ عمران خان توہین آمیدگس ءِ شوکاز نوٹس داتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن جج ءَ کورٹ اسلام آباد ءَ پاکستان تحریک انصاف ءِ راہشون شہباز گل ءِ سلاہ دست کپگ ءِ کیس ءَ ضمانت منظور کتگ۔ ڈیوٹی مجسٹریٹ نصیر الدین شہباز گل ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا آمیدگس ءَ 25,000 کلدار ضمانت ءِ مچلکہ جم کنائینگ ءِ پرمان داتگ۔ شہباز گل ءِ نیمگ ءَ وکیل علی بخاری ءَ آمیدگس ءَ دلائل داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ یک سیاسی گلے ءِ سبب ءَ ملک ءَ باز تاوان رسگ ءَ انت۔ گوں ملک ءَ چد ءُ مستریں پندل کس سازت کت نہ کنت۔ بنجاہی سرکار تیوگیں ملک ءِ ہار آماچانی واستہ 38 ارب کلدار دنت۔ کمکی کار گوں ترندی ءَ برجاہ انت، جہد کنگ ءَ اثرمند ءَ پہ وہد کمک دیگ بہ بیت۔ کوئٹہ ءِ سیل ءُ سوادی دمگ ہناڑوک ءَ ہستیں بشی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہمک روچی زند اثرمندیں، دگ پرشتگاں، انفراسٹرکچر تباہیں۔ یک مردمے ہار ءَ برتگ ءُ بیران بوتگ۔ دمگ ءِ مردمانی لوگاں آپ پترتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ نیامی سندھ ءُ بلوچستان ءَ بشی ترندیں ہارانی رد کم بوتگ۔ بلوچستان ءِ چیزے دمگاں نوں کمیں ہار بوت کنت۔ رویرکپتی ءُ گوریچانی بلوچستان ءَ ہار ءِ جاور موجود انت۔ 26 ءُ 30 اگست ءَ خضدار ءُ لسبیلہ ءِ چندے دمگاں کمیں ہار ءِ گمان انت۔ آؤکیں 10 ءُ 12 روچ ءَ بشی ہارانی ہچ سسٹم خلیج بنگال ءَ جوڑ بوگ ءِ گمان نیست۔ خیبر پختونخوا ءَ بشی ہارانی سبب ءَ ہار ءَ چارسدہ ءِ منڈا ہیڈورکس پروشتگ۔ چارسدہ ءِ مہلوک پاریزی گامگیج زورگ ءِ کڈنی دیگ بوتگ۔ آؤکیں چیزے کلاکانی نیام ءَ بازیں دمگانی آپ ءَ بوگ ءِ ہترہ انت۔ بنشون ءِ ردا منڈا ورکس ءِ پروشگ ءِ سبب ءَ چارسدہ، شبقدر ءُ دگہ دمگانی آپ ءَ بوگ ءِ ہترہ انت۔ دریائے سندھ ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان انت۔ ہار ءِ آپ انگت ءَ پیداک انت، چرشی ءِ سبب ءَ بازیں دمگاں الرٹ شنگ کنگ بوتگ۔ فلڈ کنٹرول روم ءِ بنشون ءِ گوشگ انت کہ کور ءِ نزیک ءُ گور ءِ آبادی پاریزی جاہاں سر کنگ ءِ واستہ فوج ءُ ریسکیو ٹیمانی آپریشن برجاہ انت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ارباں کلداریں میڈیا کیمپین چلائینگ ءَ انت، بازیں چینلز بند کنگ ءُ اپوزیشن ءِ سرا ناشرکاری ءِ مقدمہ جوڑ کنگ بوگ ءَ انت۔ سیاسی کارکن لٹ ءُ کٹ کنگ بوگ ءَ انت۔ سرکار ءِ ردیں گامگیجانی سبب ءَ احوالکار ملک ءَ یلہ دیگ ءَ انت۔ بلوچستان ءَ ہار ءِ سبب ءَ شش دگہ ڈیم پرشتگ۔ زیارت، پشین ءُ مستونگ ءِ بازیں دمگ ڈیمانی پروشگ ءِ سبب ءَ سرجم ءَ آپ ءَ انت۔ زیارت ءَ مواصلاتی نظام سرجم ءَ تباہ انت۔ نصیر آباد ءَ بولان مزن دگ ءِ سرا پنجرہ پل ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ ہیدی رضاکاراں ہار ءَ پستگیں 400 ءَ گیش مردم ریسکیو کتگ۔ بلوچستان ءِ زمینی ءُ برزی راہ انگت ءَ بند انت۔ ہور ءُ ہارانی سبب ءَ لینڈ لائنز ءُ موبائل فون ءِ سگنلز ہم نہ بوگ ءِ برابر انت۔ کوئٹہ شہر 30 کلاکانی یکشلیں ہور ءَ تباہ کتگ۔ ہار ءَ پستگیں 500 ءَ گیش مردم ریسکیو کنگ ءُ پاریزی جاہاں برگ بوتگ۔ کوئٹہ شہر ءُ ایدگہ دمگاں لین ءُ گیس ءِ سپلائی انگت ءَ معطل انت۔ P T C L mobile net work ہم اثرمند انت۔ کوئٹہ سوئی گیس سپلائی ءِ بند بوگ ءِ سبب ءَ ایل پی جی سلنڈر ءِ دکاناں مہلوک ءِ رش لگتگ۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ ہار ءَ چہ اثرمندیں لسبیلہ ءِ دمگ لاکھڑا ءِ تر ءُ تاب کتگ ءُ مہلوک دلبڈی داتگ ءُ گوشتگ کہ پاکستان فوج اے گرانیں ساہت ءَ گوں مہلوک ءَ ہمکوپگ انت۔ سرکار، سول انتظامیہ ءُ فوج اثرمندانی بحالی ءِ کاراں دزگٹ انت۔ ملک ءَ ہور ءُ ہورانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 45 مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 982 ءَ سر بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ درست ءَ گیش مردم سندھ ءَ 339 مردم بیران بوتگ۔ بلوچستان ءَ 334 مردم بیران بوتگ۔ خیبر پختونخوا ءَ ہار ءَ پد درستیں سرکاری ماڑی ہار ءَ چہ اثرمندیں مردمانی واستہ پچ کنگ بوتگ انت۔ کوہلو ءَ ہستیں ہورانی سبب ءَ سئے میتگ سرجم ءَ تباہ بوتگ، 11 مردم بیران، 30 مردم ٹپی بوتگ۔ 1000 ءَ گیش کچہ ءِ لوگ کپتگ، 2000 ءَ گیش لوگاں نیم تاوان رستگ۔ کساس 3500 مال ءُ دلوت ہار ءَ وتی ارجان جتگ، ہزاراں ایکڑ ءِ کشاراں تاوان رستگ۔ سبی ءُ آئی ءِ کش ءُ گور ءَ ترندیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہار ءِ سبب ءَ جہلی دمگ آپ ءَ انت۔ ترندیں ہورانی سبب ءَ ناڑی کینال ءَ ہار کتگ۔ 130,000 کیوسک ءِ مزنیں ہارے گوستگ۔ ہار ءِ سبب ءَ کوئٹہ شہر ءَ گوں سندھ ءُ پنجاب ءَ ہمگرنچ کنوکیں پل ءَ تاوان رستگ۔ مستونگ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ، سدانی حساب ءَ لوگ کپتگ۔ ہزارانی حسابا مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ سرکار و انتظامیہ ءِ نیمگا کمک نہ بوگ ءِ سببا ہورا پد مہلوک ءِ جنجال گیش بوان انت۔ زمیندارانی تیاری کشار آپا برتگ، زمینداراں کروڑا کلدار ءِ تاوان بوتگ۔ بارکھان ءِ جتائیں دمگا گوستگیں بازیں روچا برجاہیں ہورانی سببا مزنیں کساسیا تاوان بوتگ۔ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند انت۔ سرکار و ضلع انتظامیہ ءِ نیمگا ہچ وڑیں گامگیج زورگ بوگا نہ انت۔ ہستیں ہور و ہارانی سببا کشت و کشارا ہوار مہلوک ءِ مال و دلوت ہم مرتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چہ I am F ءَ پاکستان ءَ وامانی دیم ءِ قسط زوت رسیت۔ دوشنبے ءِ روچ ءَ I am F board ءَ گوں ہفتمی و ہشتمی اقتصادی چار و ٹپاس ءِ منظوری دیگ بیت۔ ہارا چہ اثرمندیں کہولاں 25 لکھ کلدار دیگ بیت۔ ملک ءِ معیشت نوں مہکم بوان انت۔ پیسرگیں بنجاہی وزیر و پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اے سرکار ءِ نااہلی ءِ گواہی ءَ نواز شریف ہم دیگ ءَ انت۔ بنجاہی سرکار نااہلی، 4 ماہ گوستگ انگت ءَ کشاں گوں I am F ءِ کالبند بوہگا نہ انت۔ ملک ءِ معیشت اشاں تباہ کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءَ 10 روچانی تہا بلدیاتی گچینکاریانی جار جنگ بہ بیت۔ الیکشن کمشنر ءَ پہ وہد گچینکاری کنائینگ ءِ سدکی داتگ۔ آئی ءَ وتی وہد ءَ پرچا سرجم نہ کتگ؟ کراچی ءَ سیاسی ایڈمنسٹریٹر ءَ ہچ وڑا قبول نہ کنیں۔ ٹیچنگ اسپتال تربت ءَ پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ پہ علاج ءِ واستہ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اسپتال ءَ دارو و درمان ءِ ہمراہی ءَ دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ ضلع ءِ ایدگہ دمگاں آؤکیں نادراہ کاینت، بلے آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ آہانی علاج شریں وڑے ءَ نہ بیت۔ سول اسپتال نال ءِ چاریں ایمبولینس ہراب ءَ کپتگ انت، چرشی ءِ سبب ءَ نادراہاں خضدار شہر و ایدگہ دمگاں برگ ءِ واستہ جنجال پیش آیگ ءَ انت۔ غریب و نیزگاریں مردماں گاڑی بک کنگ و نادراہ خضدار ءَ برگ کپاں۔ کندکوٹ ءِ بازیں دمگ سرجما آپا گپتگ۔ ہورانی سببا 200 ءَ گیش کچہ ءِ لوگ کپتگاں۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ و کمک ءِ راہ چاراں۔ سرکار ءِ نیمگا جوانیں کمک نہ بوہگ ءِ سببا اثرمندانی جاور نگیگ بوان انت۔